تو واپس جلیل تو کستر ہے۔ اور ما پیپ داشتا، ما کسترا۔ او داشتا۔ پچ کن، پچ کن۔ یہ گاڑی مت کرتا ہے۔ کور بے۔ پدا دی تاریخ ءَ بیا۔ ہاں؟ ولی ٹیم نہیں، چیا ولی ٹیم نہیں۔ یا ولی سے بات ٹرچا بند چھونے بات۔ واجہ شما حال کنے باریں مرچی دا شما پروگرام کتا نشتگے کو ڈلان توکا۔ خیریں بشیر صاحب؟ جی ہو۔ جی ہو۔ واجہ نوید دیرے۔ ماشاءاللہ۔ ما طباخیں واجہ۔ طباخیں، واقعی۔ چون سسٹم گرا؟ سسٹم بالکل اوکے ہیں۔ شما چی چی کشتا باریں؟ ما واجہ ہشت پاس۔ ہشت پاس۔ او چار گوک۔ چار گوک۔ او اللہ تو نیکی بداں۔ ہاں۔ چار طباخ۔ چار طباخ آورتگاں، طباخ نام رشید ہیں۔ یکی رشید ہیں، دگے؟ او یکی سال محمد۔ سال محمد۔ ہاں۔ او آ واجہ کائیں ادھر ہوگا؟ واجہ عمل ہیں۔ یہ واجہ عمل ہیں؟ یہ واجہ۔ او۔ ارے، پیپا آپ آئے گا نا، یار، ریاض صاحب ہیں، ریاض صاحب ہیں، جی ہو۔ مہربانی۔ ریاض ہیں۔ واجہ، ہاں، واجہ سولا۔ سولا۔ ہاں، واجہ سمیں۔ ہاں، میں مسترا میں کماشا۔ کماشا اودا۔ ہاں، میں چستی سنو ہمایا۔ چستی، بالکل۔ رشید صاحب، تو مرچی ہچ نہ گوشے۔ تو ہچ گوشگ نہ مرچی۔ گپے بجن۔ آس گپ نبی۔ رشید بس عذاب، اے دانا، آ دانا، اے دانا، اے لوئی، آ لوئی۔ ہمیں من شمار گپ ما پرمان پریشان مدی، میں چھوڑا گپ نہ کنے۔ اللہ کی زا ما بلی۔ ہاں، حال ترا چون ہے تو کارا گئینگا یا تمام تو میسینتا؟ ہاں؟ 12 لکھ ہو جا۔ باقی حال دا مردم لوئی پر کنو کہ ایدگہ آدگہ سامان مردم چاہ واپ کنا۔ ہاں۔ یعنی آ مردم 12 لکھ زورتا ٹھیکا۔ نو۔ حال ترا چی حساب گونی؟ 30,000 ملی حال دا۔ 30,000؟ چاہ واپ کن تو لوئی لوئی موئی گا، ہاں۔ حال ظلم بیتا تئی سرا۔ حال مرچی اچ نہ شو ملائیں پا ریش ساتگاں ملائیں۔ ہاں۔ اچھا، تو گیشتے ورما؟ کاچا سنبھل جنے میں لاپ۔ ٹھیک ہے نڑے شاں۔ اے او چرسی ہو نیا۔ اے او چرسے ہو نہیں۔ ہاں۔ سلام من ترا شری ندی بابا۔ دیگہ خیر ہے۔ سلام مرچ تئی وقت نہیں۔ سلام مرچ۔ اسی ما مستری سنگتی را داتا۔ راست انت۔ مستری سنگ کدو یہ شرے مردمے۔ کدو شرے مردمے، کدو ترا پولتوا، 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 کدو شرے مردے۔ کس کدو سا۔ قدوس ترا کجا حالا کتا؟ قدوس، منی 20 برا مسین سامان لوٹتگا، قسم منی زر نہ زرتگا، واس کرتا۔ حرامی، حرامی، قدوس حرامی، قدوس تو کپتے بند سے، اے، بلے وت اے چمی سلام۔ بازارے، پتہ ہی واسطہ زارے۔ دوشنبے گوشی قدوس سورمگی چمے کن۔ آؤ۔ حقیقت مانچہ گوشی، آؤ۔ دو نمبر۔ اکبر، چوشے نا؟ یک مردمے گوں یک یا شر ہے۔ آ چو حراب گوشت کنت۔ او قدوس بسم اللہ کا بارے اولی کا گشین۔ بسم اللہ کشے قدوس نا۔ ہمیں وڑا شر نا۔ نا شر ہمیچو بس، ہمیچو بس۔ پدا لوٹاں دینتے مردم نا، لوٹاں پدا دینتے۔ بٹا چنی نہ زیراں، گوشت زیراں، گوشت زیراں پدا دگر مان کناں۔ آؤ۔ ہمیں حساب شاہ۔ سالوک، سالوک۔ قدوس صاحب تو وش جوڑ ئے۔ شکر واجہ، الحمدللہ، اللہ۔ چون ئے بارے بٹ و بٹ گیشینگ تئی؟ بٹ واجہ برابر۔ برابر ایں۔ ٹینٹ واجہ۔ ٹینٹ گیشینگ۔ کے ورگے واسطہ تیار ہے، بٹ ماشاءاللہ۔ زبردست۔ تو بارے اندازہ۔ ہاں، قدوس صاحب، ہاں، ہی کینسل کو۔ کینسل بو کے کینسل بو۔ اچھا، بارے تو چو نزان تو چچو پلیٹ گیشینتا؟ تقریباً واجہ 1000 پلیٹ گیش۔ 1000 پلیٹ شتا تو۔ 3000 مردم آگے۔ آگے امکان است۔ باٹو باز، باز۔ باز، باز لوانجل انگا تے۔ الحمدللہ، الحمدللہ۔ انشاءاللہ ختم نہ بن۔ الحمدللہ۔ 4 بجے۔ عبدالجاسم تو عالم دے تو مرچی کجا اتکگے بارے؟ ہاں یار، مرچی اتکگیں آزیانہ۔ اچھا۔ آروسی مرچی۔ ہاں۔ آروسیں باز جوانی ماشاءاللہ ما باٹوا۔ جی ہاں۔ دیوانا ماشاءاللہ باٹ باز زبردست۔ زبردست وشا۔ انچو گوشاں کہ ما خیر دوشی نیاتکیں اشتے کہ گوکے کشتے کہ زبردستیں۔ ہاں۔ نہ، یک گوکے نبتا بشیر گوشی چار گوک ما کشتا۔ چار گوک۔ چار ما خیر نبتا۔ ہاں۔ ناکو تو وت دیوان۔ بشیر جان، گوشی سجیں بٹ تو برتگاں، آ راستے؟ واجہ ما 1480 چین بار کتا۔ بار کتا نی۔ ہاں۔ تو وت ہچی نہ برتا تندا؟ دانگے وت نہ وارتا۔ نہ وارتا و نہ برتا نی۔ نہ برتا۔ بچا واجہ، اے استیں کہ بشیر جان گوشی 1480۔ 480 پلیٹ بٹ ما داتا و ما تندو وت نہ وارتا۔ بچا چونے واجہ، بشیر چونے واجہ، ہمت والا مردمی۔ ہاں۔ بٹ دیما یاں، دستا یاں تے بلے بشیر جان نہ وارتے وا۔ اے مطلب چار، اے گوشتا بچار، گوشتا واجہ۔ اے نازکیں گوشت۔ گوشت۔ اے نازکیں بٹ۔ بٹ۔ اے گوشتا چا بوٹیا بچار۔ بوٹیا واجہ۔ ہاں، بوٹی واجہ۔ اے بوٹی واجہ آلو۔ اے آلو۔ ہاں۔ ناکو بدے، ناکو بدے، ترا ناکو۔ حال چیشی بٹاں بدے۔ بزیرے بگو، بزیرے بگو، بزی۔ بٹاں تام برتا مردمانی۔ او علی جان تو حالاں بدے باریں چونیں سور بٹ؟ بٹ برابر ہے۔ برابر ہیں، ہاں۔ مرچی رسی پکوا، ہاں۔ دو ششیں، ہاں۔ احمد شفاد، واجہ عارف میر صاحب، ما ورگی مرچی بٹ۔ ششمی پلیٹ ما ورگانے ہو۔ تو ظاہر ہے، تاریں۔ نگینی ما بیٹھے۔ پارٹی مزی چی۔ احمد چیتا تو شام، احمد ساچان صاحب تو شام پجا کارے منی اللہ وشیں وڑیا۔ خاص کر اے سنگتا۔ واجہ میں سور ہلتا اور لوئیگ ما چٹتگانی اور جلیل جان میں لوئیگانی ہاسیں شودوکیں۔ اور منظور صاحب باریں چطور نے لوئیگانی شود سسٹم؟ الحمدللہ۔ اور ہچ کمی۔ ہچ کمی نہیں۔ اور عنایت جان چہ بارنا اتکا۔ آئے واہ، نی ہمشی بھائی۔ نی بچی سالونک، سالونک، آنی بارے ما گون کپینگو، نہ کپینگو۔ پارٹی ہمیشہ است۔ ہمشی بھائی ناکو مجید گو ٹیما نشتا، گو ناکو رحیما، گو ناکو بشیرا، بھائی گو ناکو حملا ہشتییں۔ چشیں شیطانیں گونڈو، ہلیل جان کموکے سالونک سرا بکپی۔ منتواراں شمئے واچنگ ءَ اور مئے چینل ءَ سبسکرائب کنے۔ ولید داؤد، ہر کجا وتی خیال ءَ بدارے۔